بلوچستان نا کرے مختلف علاقہ غاتے ٹی ترندی اٹ کرے پِر و جمر برجا ءِ، تو ہندن ایلو علاقہ غاتون اوار اوار ضلع سوراب ٹی ہم ہنوکا دے تیٹی کرے ہرا جمر آک اسر اوتا کرے پِران اور اینو نا درو نا پک ہرا مسنو، دافتان کرے علاقہ نا ہرا کرے کچی آبادی ہرا کہ دیہی علاقہ غاکو اوتیٹی بھلو نقصان مسنے۔ اور ایلو کنڈا کرے سوراب نا ہرا کہ پنی آ ڈیم تیٹی اوار پاننگک چلبغو ڈیم۔ چلبغو ڈیم کرے اینو نا درو نا ہرا کرے پِر و جلک مسنو دیک اوتان کرے کافی پر مسنے اور داسہ ہم کرے موجودہ ٹائم ٹی کرے اونا باسک آن دیر وہسا ٹے، ہراڑان کرے مخلوق نا ہندا خدشہ ءِ کہ ہرا باسک اونا کچہ یا جوڑ اف جوان جان تو داڑان کرے علاقائی مخلوق ءِ کرے بھلو نقصان اسے رسینگ نا ہم کرے امکان ارے۔ ایلو کنڈا کرے پِر جمر آتا کرے ہرا رونق ءِ او the time اسکا بحال ءِ۔ سوراب نا کرے مختلف علاقہ غاتے ٹی پِر جمر مننگ ٹی ہندن ایلو کنڈا اگہ نن چیک can تو سوراب نا کرے تاریخی ڈیم ہم کافی دیر بسنے اوٹی، او ہم پر مسنے اور ہرا کرے کچی ہرا سڑک آکو ماراپ مرے یا کہ ٹوبو جو مرے یا گوندان مرے، دن انگا علاقہ غاتا روڈ آتے ہم کافی نسخان رسیفینے۔ ہراڑان کرے علاقائی مخلوق کرے پی ڈی ایم اے و ضلعی انتظامیہ آن خواست کرسا پاریرہ کہ علاقہ ٹی کرے ہرا نقصان آک مسنو یا کہ ہرا روڈ آک خراب مسنو اوتین گام ہرفے تاکہ مخلوق تینا زند ءِ جوان وڑ اٹ تیر کیر۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔